سو۔ اے ݙیکھو نا بھائی جان، نیو چینل ہے یا جو وی کوئی بزنس نیو ہی ہوندے پئے، تہاݙا بزنس ہک سنسار the business ہے پیا، ٹھیک ہو ڳیا۔ ٻیاں کول 30,000 گھندن، 35، 40,000 گھندن، تہاکوں ہکو ریٹ ݙیساں، ٹھیک ہو ڳیا۔ اونکوں جے آئے ہوئے ڳالھ کیا نہ ہوسی، ٹھیک ہو ڳیا سا، ٹھیک ہو ڳیا۔ تساں تہاکوں ویڈیو بݨا ݙیسن، میں اپݨے کٹھے ویڈیو بݨاساں، کٹھے انہاں دے کٹھے، ان کے سارے اپݨی پوری ٹیم دے کٹھے۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا دا۔ بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ تاں اڄ دا کوئی ولاگ کونی، اڄ دی ویڈیو ہے ایں ٹاپک تے کہ میں سنگر افشاں جیڑھی چوک منڈا توں ہک چھوٹی ٻچی، او وائرل تھی ہے، کافی زیادہ وائرل تھی ہے۔ اللہ تعالیٰ نے اونکوں عزت ݙتی ہے۔ انہاں نال میں رابطہ کیتا ہمی کہ میں تہاݙے کول امدا پیاں، تہاکوں ملݨ واسطے، تہاݙے نال ویڈیو بݨاوݨ واسطے۔ تاں انہاں میکوں آکھیا ہا کہ اساں حالی ویندے پئے ہیں مری، مری کنوں واپس آسوں، تہاݙے نال رابطہ کریسوں، تساں ساݙے نال رابطہ کریسو، ول تساں آ سڳدے وے۔ تاں میں جیویں او مری توں واپس آئے، میں انہاں نال رابطہ کیتے می۔ تاں انہاں نال میݙا رابطہ کیا تھئے، او وی میں تہاکوں سݨوا ݙیندا۔ میݙے کول وائساں ہن پیاں، عدنان رشید جیڑھا ہے پیا، اوندا چینل وی ہے پیا۔ تاں اوندے نال میݙا رابطہ تھیا ہئی، کیونکہ او سارا کجھ انہاں دا ارینج وغیرہ او کریندے، تاں میں اوندے نال رابطہ کیتا، میݙے کول اوندا نمبر ہئی پیا۔ تاں انہاں جیڑھا ہئی، تاں پہلے میکوں پہلے اے آکھیا ہئی کہ ساݙا جیڑھا مطلب افشاں دا، جیڑھے افشاں دے نال تساں ولاگ وغیرہ بݨیسو، اے تہاݙا پیڈ کرݨا پوسے، تہاکوں فری نہیں بݨدا۔ تے اڄ میں تہاکوں ݙساوݨ والا ہاں کہ انہاں کتنے فائنل پیسے منگن۔ تاں تساں دوست ݙسیسو کہ میں اے پیسے ݙے تے ونڄاں نہ ونڄاں، اے تساں دوست میکوں ݙسیسو۔ تاں میں تہاکوں انہاں دے وائساں کجھ ہن میݙے کول، او تہاکوں سݨا ݙینداں عدنان رشید دیاں۔ عدنان دی چلیندا پیاں وائس، اے تساں غور نال سݨ گھنسو۔ اے ݙیکھو نا بھائی جان، نیو چینل ہے یا جو وی کوئی بزنس نیو ہی ہوندے پئے، تہاݙا بزنس ہک سنسار the business ہے پیا، ٹھیک ہو ڳیا۔ ٻیاں کول 30,000 گھندن، 35، 40,000 گھندن، تہاکوں ہکو ریٹ ݙیساں، ٹھیک ہو ڳیا۔ اونکوں جے آئے ہوئے ڳالھ کیا نہ ہوسی، ٹھیک ہو ڳیا۔ 20,000 تہاکوں گھنوا کے ݙے ݙیساں، ٹھیک ہو ڳیا۔ تساں تہاکوں ویڈیو بݨا ݙیسن، میں اپݨے کٹھے ویڈیو بݨاساں، کٹھے انہاں دے کٹھے، ان کے سارے اپݨی پوری ٹیم دے کٹھے بݨاسوں، 20,000 تساں کوں گھنسوں، ٹھیک ہو ڳیا۔ ولاگ پورا بݨاسوں تہاݙے نال، تے ٹک ٹاک وغیرہ بݨا گھنسوں، ٹھیک ہے۔ ولاگ ݙو ترے سانگ گھن کے تہاݙا ادھے گھنٹے دا ولاگ تہاکوں 35 منٹ، 40 منٹ تک انشاءاللہ ولاگ بݨ ویسی۔ تے باقی اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ شہزاد بھائی فی الحال مری ڳئے ودن، تے مری ولسن بعد انہاں کوئی سین بݨسی۔ تاں موسٹ welcome. تہاکوں مناسب ریٹ ݙسایا سے، ٹھیک ہے، تہاݙے اساں ݙو نمبری ڳالھ کیتی کہ یعنی کہ دو بار مطلب ہک اچھا ریٹ منگ کے تہاکوں اساں 10، 20 گھٹا ݙیوں، تہاݙا جیڑھا ریٹ منگے سے نا، او ریٹ ہوسی پیا۔ تے انشاءاللہ ایں سنڈے نہ تے اڳلے سنڈے انشاءاللہ اساں میں ݙو وار پہلے رابطہ کر گھنسوں۔ تاں دوستو، تساں وائساں سݨ ڳئے ہوندیاں ہوسن، تساں حساب لا سڳدے وے کہ اڄ کل صرف، صرف، صرف پیسے دی ویلیو ہے، انسان دی کوئی ویلیو کونی۔ ݙیکھو، میں جیویں کہ تساں ڄاݨدے ہو کہ میں صادق آباد توں ہاں، اگر میں چوک منڈا ویندا، میݙا کم از کم 20,000 روپیہ ونڄݨ دا، آوݨ دا خرچہ تھی ویسے گاݙی دا۔ تاں 20,000 روپیہ انہاں فائنل منگے میں کنوں، تاں میں تاں نہیں ویندا۔ لیکن تساں دوست ولا وی میکوں کمنٹ اچ ݙسیسو، میں ونڄاں یا نہ ونڄاں، لیکن میݙا دل دا جیڑھا ارادہ ہے، ݙیکھو کہ اللہ تعالیٰ اونکوں عزت ݙتی ہے، لیکن انہاں ایں عزت دا اے تاں مطلب کائنی کہ مطلب ہر بندے توں تساں ملݨ دے وی پیسے گھن گھنو۔ ہݨ پہلی وائس اچ اوں میکوں ݙسایا ہے، او وی میں تہاکوں وائس سݨا ݙیندا، تساں سݨ گھنو۔ او آکھدے میں مطلب جیڑھا وی آئے، شہزاد آئے یا کوئی ٻیا آئے، سارے پیڈ کر تے ڳئن۔ تے ݙیکھو بھئی، شہزاد تاں لوگ آکھدن کہ شہزاد ویلا منڈا جیڑھا ہے، او ملݨ دے خود پیسے گھندا ہے، او کہیں کوں کیویں پیسے ݙیندا ہوسے؟ جی وعلیکم السلام بھائی جان، میرے کٹھے تساں ولاگ بݨاؤ، کوئی مسئلہ کائنی، لیکن جیڑھا سنگر افشاں دے کٹھے نا، انہاں دا ولاگ پیڈ ہے پیا، ٹھیک ہو ڳیا، کیونکہ او غریب بندے ہن، انہاں the help جو وی ہے نا، بھاویں شہزاد ہے، کوئی وی ہے نا، او پیڈ کر کے ڳئے، ٹھیک ہو ڳیا، تے او پیڈ کریندن، پیڈ توں بغیر کوئی نہیں بݨاوݨ ݙیندا کہیں کوں وی۔ تے انہاں دے مطلب لوکاں کول تاں 40، 40، 35، 35، 30، 30 ہزار گھنسن، تے تساں اتنے دوروں آندے پئے، تہاݙی یاد کروا ݙیسی۔ تاں دوستو، تساں سݨ گھدا ہوسے کہ انہاں دی کیا گفتگو میݙے نال تھی ہے، لیکن میکوں یقین کرو کہ دلی طور تے بہت ݙکھ تھئے کہ میں اتنی دوروں اگر ملݨ ونڄاں ہا تے شاید میں ویسے کوئی انہاں دی خاطر، انہاں دے واسطے گفٹ گھن ونڄاں وغیرہ وغیرہ، لیکن انہاں جیڑھا تے مطلب اپݨی ڈیمانڈ رکھی ہے کہ اساں 20,000 گھنسوں، ولا ہی اساں ملسوں، ولا ہی ویڈیو بݨیسوں، ایویں اساں نہیں ملدے تے نہیں ویڈیو بݨیندے۔ تاں دوستو، میݙا دل دا جیڑھا ارادہ ہے کہ میں کائنا ویساں، لیکن تساں میݙے ویور ہو، تساں میݙے بھرا ہو، تساں میݙے دوست ہو، تساں میݙی فیملی ہو، تساں میکوں ݙسیسو کہ میکوں کیا ونڄݨا چاہیدا ہے یا نہیں۔ تاں دوستو، اڄ دا ولاگ ہئی کنا، اڄ دی ایک چھوٹی ویڈیو ہئی۔ تہاکوں اے ویڈیو کیویں لڳی ہے؟ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تے انشاءاللہ مزیدار ویڈیو بݨیندے رہسوں، تساں ساݙے نال پیار محبتاں کریندے رہسو۔ تاں ساکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔